Bacha Irfan official provides you technology solution and other common videos. Please support us. Thank you. Super duper, they are not like an. Proper modification, but was sharp. But then a tip talk, I did not talk to you. Nasser Gino, but there was a lot of attention. Nasser, I'll push the gun up. مولے پاس لگ سبرو کا ٹائیگر مو تن لین نشی سڑیا دے دے سیف گیم کے ہوتا تو پورا سے کھانا بھائی پتہ کی گیم کر اس دن کو اس نے کر سو مکمل بند مکمل بند کرے سامان نہ دے بے با آن لائن کی بیا بتاؤ کہ تو چاہے والے میں سب مسئلہ رہا سو تو ہے تو پان رہا کہ ماسر اسٹے کے نشتہ رہے میں دے زمانت تلے رہا گلے رکھا نا بس وہ لے خوراو سر جواب نشتہ رہے خدا اسٹے ختم شوے رکھا ادھے آ مالک چاہو کمو آ مڑ شوے رہے کیوں والا یاد ہو ماں کپنے والا پدوس ہو ماں دے چھینا مر دکان تا ورشے کاغا سر سو بیک اپ کی پسو پراتی Thank you.